پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري سان پيپلز پارٽي جي اڳواڻن جون ڌار ڌار ملاقاتون. ملاقات ڪندڙن ۾ چوڌري سجاد حسين، سجاد حسن، ملڪ شاهه سليم نوناري، سردار محمد آصف جٽ، جميل منچ ۽ ثانيه ڪامران شامل. راحيل ڪامران چيما، عظيم حفيظ ۽ ايڊوڪيٽ قاسم گهمڻ به بلاول ڀٽو زرداري سان ملاقات ڪئي. ملاقات ۾ پنجاب سميت ملڪ جي مجموعي سياسي صورتحال تي ڳالهيون ڪيون ويون. I M F سان اسٽاف ليول جو معاهدو معيشت جي بهتري لاء اهم آهي، I M F سان معاهدي ۾ آرمي چيف جو به اهم ڪردار آهي، I M F سان ٺاهه بعد دشمن منهن ڀر ڪري پيا، حڪومت جي ڪوشش سبب جلدي هدف حاصل ڪرڻ ممڪن ٿيو، وزيراعظم شهباز شريف جو وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب، چيائين I M F programme ۾ هڪ ڏهائي ٽي ارب dollar I S R S F جي مد ۾ شامل ڪيا ويا آهن، کنڊ جي سيڪٽر جي نگراني جو جائزو وٺڻ جو فيصلو ڪيو آهي، کنڊ جي سيلز ٽيڪس جي چوري تي ضابطو آڻڻ لاء قدم کنيا پيا وڃن، هر سيڪٽر کي ٽيڪس جي دائري ۾ داخل ٿيڻو پوندو. پاڪستان ۽ I M F وچ ۾ ڳالهيون ڪامياب، اسٽاف ليول معاهدو ٿي ويو، معاهدي جي قطعي منظوري I M F board ڏيندو، منظوري جي صورت ۾ پاڪستان کي هڪ ارب ڊالر فراهم ڪيا ويندا، I M F جي پڌرائي موجب پاڪستان کي اي ايف ايف تحت هڪ ارب ڊالرن تائين رسائي حاصل ٿي وئي آهي، پاڪستان کي موسمياتي تبديلي ۽ آفتن کي منهن ڏيڻ لاء 28 مهينن جي ارينجمينٽ تحت هڪ ارب 30 ڪروڙ ڊالر ملندا، پروگرام تحت مجموعي قرض جي رقم 2 ارب ڊالر ٿيندي. وفاقي سرڪار طرفان I M F programme تي سختي سان عمل ڪرڻ جي عزم جو اظهار، وفاقي وزير محمد اورنگزيب چيو آهي ته ٽيڪس، توانائي ۽ سرڪاري ادارن بابت سڌارا جاري رکيا ويندا، ملڪ کي پيداواري ۽ برآمدي ترقي جي رستي تي آڻڻ لاء پرعزم آهيون. چولستان ڪئنال لاء پاڻي جي موجودگي جو سرٽيفڪيٽ جاري ڪرڻ تي ارسا خلاف درخواست تي نوٽيس جاري، سنڌ هائي ڪورٽ وفاق ۽ ڊپٽي اٽارني جنرل کي نوٽيس جاري ڪري 7 اپريل تي جواب طلب ڪري ورتو، درخواست ۾ ارسا ۾ وفاق جو ميمبر سنڌ مان مقرر ڪرڻ بابت سنڌ هائي ڪورٽ جي فيصلي تي عمل ڪرائڻ جي استدعا. درخواستگذار جي وڪيل بئريسٽر ضمير ڀٽو چيو آهي ته ارسا جو ڍانچو غير قانوني آهي، ارسا جو وفاقي ميمبر سنڌ مان مقرر نه ڪيو آهي، ارسا هاڻي پاڻي جي دستيابي. Sindhu درياء مان نوان ڪينال ڪڍڻ واري منصوبي خلاف احتجاجي ريليون، مظاهرا ۽ ڌرڻا، ملير ۾ وڪيل بار ايسوسيئيشن آفيس کان قومي شاهراهه تائين ريلي ڪڍي ڌرڻو هنيو ويو. عوامي تحريڪ ۽ سنڌياڻي تحريڪ طرفان رسول بخش پليجي جي آخري آرامگاهه کان جنگشاهي تائين عورتن ۽ مردن ريلي ڪڍي ڌرڻو هنيو، ڄامشورو ۾ ريلي ڪڍي ايم نائين موٽر وي تي ڌرڻو هنيو ويو، دادو ۾ ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن طرفان وڪيلن جو مظاهرو، جروار ۾ ايس ڊي پي ڪارڪنن جي سنڌو تي ڪينال نامنظور ريلي، کپري ۾ سنڌو دريا بچايو ڪميٽي پاران ريلي ڪڍي وئي، ڇني ۾ قومپرست ڪارڪنن ۽ ڳوٺاڻن احتجاجي مظاهرو ڪري گاجي شاهه روڊ تي ڌرڻو هنيو. داغ لغاري ۾ ايس ٽي پي جي ريلي ۾ سياسي سماجي اڳواڻن ۽ شهرين جي شرڪت، دوڙ ۾ به سنڌو درياء تي ڪينال اڏڻ خلاف احتجاج ڪيو ويو.